مارا حالاں کن باریں۔ من ترا ہما روچا گوشتا، من مردمان دیما فیصلہ کتا، چیز کتا۔ شرے منی تئی فیصلہ و گپ و دیوان وٹے با استا۔ ما ہمشے ادا گاڑی اشیں اسپیشل سواروں، سنگتانی گوما روگوں پکنک و دعوت و چیزاں۔ شرے نا، آ جاگہ کہ من نندیں، آ جاگہ کہ من اوشتیں، ترا اوشتگ نیلاں۔ تئی قد کجیں، نو تئی بالاد کجیں۔ منی اندازہ تو نئے۔ من ترا ہچو اشتا منی ناما مگر۔ تو روئے محفلاں سور کنے، روئے ناچ کنے، پدا منی اودا منا مذمت کنے۔ شر نئے، من یک دو کسا حال داتا، مشتا پرواہ نے، منی بیاتے، من فیصلہ کتا، چیز کتا، بلے تو ساری پیش کپتگے۔ پیش کے کپتگے، گڑا منی ویڈیو بدل ہمشی من رائے دے گوں۔ شرے نا، منی اندازہ ترا نے، تو ہچو ترا گوشتا سیدھا بو، گوں وتا کپ، گوں وتا پادا، منی ناما مگر، منی یاتا مبو، من تئی سودا نہ اوں۔ شرے، تو ہم منا ہچ کت نہ کنے، نہ منا تئی ترسی است، نہ منا تئی بیمی است۔ انڈرسٹینڈ؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام من دیاں کلیں بلوچستان ءَ، کلیں راج قوماں را۔ مرچیگیں روچ ءَ ما طلحہ دشتی ءِ مہرانی مہمان آں، آئی ءِ کرا ہاں۔ او اے پکیر تو چونے چونے ویڈیو وسروا بنائینے، نہ ویڈیو کشگے زانے، برے وترا محتاج کنے، برے وترا چے کنے، برے وترا چے کنے۔ ویڈیو بنائینے، دیوان بلوچ قوم را کندانے، کبڑی کنے، شریں ویڈیو بنائیں۔ تو اے پکیر اگر نہ زانے، مزان۔ من ملا نوید ترا چیلنج کنگا ہاں، گوشگا ہاں، آئندہ واسطہ تو ویڈیو شریں دنیا توکا شنگ و تالان بہ ما۔ تو اے پکیر اگر نہ کشے، مکش۔ تو ترا یا لیبو کتا، مذاق سمجھتا۔ انڈرسٹینڈ؟ منی پیغام گوش۔